ay ka dilaan iyo mid haday ka dilaana kaasaan u dileyna sheekaduna way dhamaatay way dhamaatay xabsi maxaabis aad sii dayn kartaan ma jirto hal haday naga qabtaan hal laba haday naga qabtaan oo aan shan hayno saddex baan u sii daynayna labana waa dileyna haday aad kaas dilaan ninkiina laga dilo nin baa u dileyna nin la dilay nin baa loo dilaa waa dakanadiisa ama banaanka ha ka afduubtaan ama dagaal ha ku qabtaan hadday dilaan ama ay soo dayn waayaan annaguna ma sii daynayna waa dilayna shan hadday naga qabtaan oo shan dilaan maxaabiista shan baa ka dilayna toddoba hadday labaad celinayna waa inaad wax maqashaan saraakiishaan idiin sheegaya garaada uma dhiibi ka dhin masa maxaabiis waa goob dagaal goob dagaalna waxaa ka talaya sarkaal iyo maxaan ku dhahay sarkaal ku xigeen waa inaad xabsiyada tukaraq iyo garoowa waain iyo boodla loo gudbiya listen to me maxaabiis dambe la sii dayn kara ma jiro maxaabiistan ku bedelanaynaa maxaabiistayada kiina laga dilina mid baan u dilaynaa war wax maqla garaadadu kaliya waxay ka talinayaan kaliya waxay ka talinayaan adduunka iyo soddon iyo saddexda adduunka dagaalka shuqul kuma laha dagaalka waa inay saraakiishu hogaamisaa oo qidada ay qidada xirtaa oo ay maxaan ku dhahayto furimaha iyo maalkii ee ay gashaa garaadadu waa inay lacagta iyo hantidii iyo hubkii lasoo gadi lahaa dadkii laga keeni lahaa daarad ismaaciil iyo ganacsatadiisa yaban iyo meeshii laga soo gadan karaa gantaali iyo hogagaan looga bixin lahaa iyo soddon iyo saddexda waa inay keenaan oo dadka maxaan ku dhahayto ka soo doonaan qurbo iyo dabadba ma ahan inay dagaalka iyo maxaabiista faraha loo geliyo adinkaa saraakiil ah adinkaa ku shuqul leh faaduma aad iyo aad baan kuu salaamayaa xabsiga garow waa la geynayaa maxaan ku dhaha maxaabiista waryaa may maqlaysaa ninkaa la yiraahda cabdixaafid wiilka la dhaho oo jaamac siyaad muxuu ahaa magaciisa cabdixakiim iyuu ahaa mise cabdixamiid cabdixaafid wiilkii guul wada ka bixin jiray in cambaashe magaciisii maxaa la dhihi jiray war wiilkaas ii sheegay in cambaashe adeerka uu yahay magaciisii ii sheega walaayo cabdixaafid miyuu ahaa cabdixaafid in la dhahaa umalaynayaa cabdixafid miyaa la dhaha cabdixafiid cabdi xamiid cabdixamiid in la dhahaan umalaynayaa cabdixamiid sarkaalkaas magaciisii cabdixamiid in la dhahaan umalaynayaa cabdixaafid cabdixamiid war wiilkii guul wada geli jiray ii sheega oo in cambaasha adeerka u ahaa cabdi waaxid miyaa la dhahaa cabdi xamiid sax cabdixamiid iga gaarsiiya oo waxaa iga gaarsiisaan fool hawiye oo waxaa iga gaarsiisaan jenaraal ninka la yiraahdo jimcaale oo waxaad iga gaarsiisaan ninka la yiraahdo jenaraal madoobe ama corneil madoobe jenaraalba weeye madoobe cabdimadoobe waa jenaraal jenaraal weeye annagaa siina jenaraalnimada iyo cabdixamiid cabdiwaaxid baa la dhahaa sarkaalkaas iyo truur in cabdiwaaxid la dhahaan umalaynaya jaamac siyaad baan sheega wiilka yaroo dhuuban oo dagaalkii guul wada uu kaga saari jiray oo dee odagii in cambaashaa uu adeerka u yahay oo saa ka hadlaya ii sheega magaciis cabdixaamid miyaa la dhahaa cabdixafiid cabdiwaaxid de qofba magac buu soo qorayaa cabdiwaaxid cabdiwaaxid waxaan u sheegayaa sarkaalkaas qofba magac buu ii soo qorayaa waa idinku cabdi baa la dhahaa kolley jenaraal cabdi baan u bixinayaa asagana jenaraalka guul wada geli jiray yaa asaga iyo naciimo quuje oo jaamac siyaadka asaga iyo odagii naciimo quuje dhalay muxuu ah magacdee corneil quuje fool hawiye jenaraal jimcaale saraakiisha miyaa tiri karaa cabdimadoobe saraakiishiina dhan waxaan u sheegayaa ilmaadee rayaalow ninka la yiraahdo magaciisa ii sheega jenaraalkii kaleeto maxamed waranle yaa kaleeto jenaraal maxamed waranle idahaybe way badan yihiin dhammaantiin intaad sirtaan ilmaadee rayaalow maxaabiista xabsi ha loo sameeyo bajadna ha loo sameeyo ninkii nalaga qabteen ku bedelanayna intay naga dilaan oo maxaabiisa oo weynana in baa u dilayna laba hadday naga dilaan labadaasaan u reebanaynaa xijaar xijeer xijeer dagaalka miyuu ku jiraa xijeer iyo cabdixamiid iyo wiilka jaamac siyaado cajiibka ah oo guul wada ii baneeyey wiilkaasaan jeclaa anugu wiilka dhuuban oo cad ilaahay hadaayo
عبد حافظ إلا دهان وملاين يا عبد حميد مقعيسا واسوه ليا على كل حال محمد ور الله إيوه عبد المذوب إيوه شمعال إيوه نيكال يافو الهوية إيوه لما أنتين ويلشي كالاتوب مقعيضا لها إيوه سراكيشا عيدا كهجامين إيوه هرتيق النوع والبابا هلا هذين وحانو الشيقة إياه أما دولبهان تأهدا أما مجارتين هادو نين آد قبطين لمسي دين كرو إلما أذين ريالو وحانو الشيقة إياه قراد دادا إياه صدنا إياه صدح إذا قدقة تقالك شغل كمليهذين دقالها تشغل كليهذين شهين تبضتك إياه مذين تشغل كليهذين دقالك وإن سراكيش اللو دايا حبسي هذا وإلا قايا محابيس ترقى يقام كبدلانينا عبد حفيد نيالا دها تحفيد بالا دابا نملاينا يا يا مقالا نمانك إلا قصارا نيكي كالفيوي يا أسألي نيكي مدوب الله دوية محمد ورالي صدح داس بواتش على يفول هوي فول هوي قرقي سيبي بحتى بريل قيستين فول هوي قرقي سي موريانتا بريل قيستي وي بريل قيستين ما فعنتي وحان ربا صدن يصدح إلى قد ديقة يا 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 أفر يتبانك قراد تنفق الشني يا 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 انت قرادة ضغل البحنتي قرادك قود وحايدة كعود صنايا محا بيست فراها إنا تقادان دقالك انتو رمانا يو ودايا سراكيش وحان إذا كبر يا يا أذيك دقاليه سيلا أكيني لهايدين وانا قلنو لهاد للهايدين ومحاكو دعمالي والبعضو سو عصبانا إلا إذا أكون نضي ودو الشيقي لهايدين دقالها إلا إذي صدرو وإنا أفكي إنك لبقى دين ريرك الدارات اللي يرادو سومالي إنتي إنا لقارن ريركين وإنا لحظة شان ريركين وإنا إنا كبقين وكعيشون وترادن دقالة يحوق يعدد بوايد كربنا وحان شيري يا قرادد يصدح يصدن كقودك كبعدنا الصومالية الدولة دي عالم كأوجدبة غيركين نوعينا طاس ويدي ستان ما فهم إيسا هذيك وحالة إذا كربا مدين تغيركا مدين تهرتي مدين تنولبهانتي محان كنا إسكو سوچيت كدتك إلا يكو مدرنا هذا قابا إنت محان كنا هاي إسكو واتك غيركا هانتني أتكيني لهايدين سنة دتك إيا طلك إيا عالمك أغسو هيني لهايدين سياسيين محان كنا أوحل سارت أما أوحل سارت أذنكو قار إذا كمدا سيدان هاد بددك أبنى إذا وصيين لهايدين محان كنا هاي وحي لهايي وحي مقان تاسا الله إذا كرب عفر يتبنك قراد يصدع يتبنك قدق ما ندن بيت محان كنا هاي تنين لغبطي فراها لسو قلنين أنا يعني من خيالي لقبتها كل بدلنا إنا دخل بقى ماشى كالصعدة وين نلاقي دل الخارب نود لينا حبسية قرا ويا تكرق إيو إلى يكون مدرنا باع ما إيو إلى يكون مدرنا تلاح بين جيسنا حبسية ليين إيو يبوا الله ما تعبن كرتين ما تعبن كنين وحنش يا جيا قرا دد بس ندم بيتنا نجمسي دين كدين سراكيش روح وش يعني أذن كان ذكو أجنائي أذن كان ذكو أجنائي نمن كلا قبطه وين عمو هاي سان نمن كيا جل قبطي بنكون بدلنا كي هو إننا مد بنو دلنا وين تاس وحن كلا وش يعني ورنمن كوا إن معكم هاي تلقف جاية ملافع ده طلبات هنتيدا طالب مقالة ده وإن هنتلاس جناسك وإن وسيس على أنتك وسقحكم مقنانين رمضان باصوص على رمضان كوال عبادة السنة يا سيف عم بلو عبادة السنة يا هدينا نسوق بجبان شنط بريو صوص عطا أدر رمضان كلمن أدر سيف عم بلو عبادة السنة يا هنتلا وإن القادان أو أقول استغرية بعيا وإن يا كيف رمشي لها تين يوم حكنا صالر وإن ما شاء الله وحيو بيو وإن الله سمايو نر يوم مسخرة الله سمايو كالبير من أرسلاس عنا وإن الله بس لنا على قد السو هدولام يجيه هدي كلا تمرشني يطبعن كيلومتر كوتشرته أنت مجارا الله بس يوم قشين كلا جح على يوم نمان كلا جب حين يو وإن الله أي هالكاس كاسي سعطين نقيين سيدي محاكونا واجي دقال كوكس على حمر وين السمايستة علاش بيها ينورل كسمايستة أنا بكارها أنا يكترين وعمل شد محاكونا هايتو تضرب كيلومتر 3 كيلومتر وشرته وين أتصا سمايستة وين أتقانا سيدا نورشة مال كلا وين أنا أوقحين أنا كلا فردم أنت أنا وحبها يسنا وين أنت أكون إحنا ولا تبع مصر كيا نورشي هلك أي كسي سقطة ورم جرتين وإن وعلى كلها بيا ماذا في عندنا وإن محن كنا ميلها أي سوق جارس وإن لقف جيا سراكيش وقدد ماذا في عندنا لقف جيا ونمن كان ماذا في عندك كبعية
يا قدرت كان أي كوتشيران كبعية وإلا الصوت جرا جرا ده إيه صدق إيه صدق على جد جا واحد لا جب هي العتي بلا فعل سيبان إيوه إيه ترى يا نجا صوت جرا لاين إنا لنا جا نجا قعدان هوشي نتاوي إنا دات كم ميزان أو قبيل كم ميزان أو تشوف تشوفه ميزان أو دات كيسكو قعدان أو عاد هوشاس معكم نهاية وحيسان وأنا لعقت نقص الدنتان ولعقت ترى أنا لعق هالكاس جالي حالي مذا أنت ضدك وحي عيدك معك ده هيلك وعاصينا تكش قيسان لكن معك ده حبس الدمبئيو تقالك قدد دي سئيو معك ده نين محبيس ولا قبط يفرح ولا مسي وجلي كرتان سبته أنا لو محبيس ما أنا لقبط أنا لو بتضرب أنا لقى عفطوبتا ضدك عسان وهاي سرينا دل وينين وأدلينا تحسن لا يجود جرادة شقدي نقب صدق أدون كل عريرة إن شو أيضا العريرة كل صاعيرة معاكم ده دتك معاكم ده هاي هرمريتا دتك يجي هالكاسة دقيين دتك إن أنا سعر يا واحد رانا هالك كذا استجريو يا واحد يا مال إذا كل سو هجاجو كربير حتى فينا يا بع عم إيو أنت كت كان ليه كربير يا بع عم إيو ورود إيو بوه الله يا أنت حتى فينا ده هاي دتك مال لو جي ما هذا يبعوش الكودي هوش هذا كسي وطن وعين معك ده هاي تقعد كأجتانه عالم ككسي حتى هوش إنه تسوي أدنك ما محبس سراكيش أكوش قلة سراكيش إنه وعين حبسك الجيسام محبس لغبت هذا كذب عائشة أدي أدب كوس سلام يا مركا تاسان لايا هبر تاس قب حد أنا واحد لايا نهبر يا هاي بحكم ده علي ذا إيه ناس كده عضي عد أدي لي كرت ما شرته ما شرتنا وحكم ده سعيد هرت ولا الكيس لاس عان الناس قاعد سكله أنا يقو أو مدو كإما دولة الكسابة سكله أنا يقو بركة إما دولة الكسابة سكله أدو بحال كود مليهد قبيل بانو كله هاي بل الجبل